أخبرنا محمد بن جعفر عن شعبة عن محمد بن زياد عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنهم عن النبي صلى الله عليه وسلم قال إن عفريتا من الجن تفلت علي البارحة أو كلمة نحوها ليقطع علي صلاة فأمكنني الله من مبارك وأن أربطه إلى سرير من سوار المسجد حتى تصبحوا وتنظروا إليه كلكم فذكرت قول أبي سليمان عليه السلام رب هب لي ملكا لا ينبغي لأحد من بعدي قال رب فرده خاسئا. بسم الله الرحمن الرحيم. باب الأسير والغريب يربط في المسجد. قيل يا قرض جمعة کی بتاوی بولے قتیل آغا دے کے تاوی کہ کم مختص اسمالات دن سے گناہ بکی نشتا بولے تدخل الحق حاصل دا غم غارة خلاصة خيرا او قلم غارة قلم دان ولیکن زبط دی طولنا کم حساب لم بقبر ثانی کی غیر مختصی ولی احتیاط تختے کے مصبر اخلاص هذا شابته فرمائے ان عفریتا من الجن رسول اللہ مبارک فرمائے وسلم شافعی تفلت من حمله وقال البارحة بك او قال كلمة تفلت يا فلت ليحتاج وما مستدقي فالله قادر كما هذا ومن فتبع شفيري سيدي مبيري شكال الانسان بشكل كشي نبي ټول خواص د انسان چې به نیوي او بیا ځان هم نشي خلاصول د ما په شکل شي په یو ډاټه وي او مې اراده ولرله چې وې کارم ته واستنې استدو د جمعات پورې ځای مناسبت ده پوره قیدي اتړلی شي پته ولګېده نو غریب هم تړلی شي دا په قیاس کا حتی تصبحو چې سبا کې داخل شي او نظر ورته وکړي كله وذكرت قول أخي سليمان رب هب لي ملكا لا ينبغي لأحد من بعدي. سألوا إيمان الناس حكومت راكا إذا ما نقول على مناسب دي نو ما في ذلك واقع نقصان دنا زكاة غب الشيطانان وفيريان تعالى نبي على واقع نقصان كي نروح وي في كبرس دوراوي فرد دولت عليه السلام دي شيطان دي جندي لرخاصها مردود شيخ الشبه داسې ځای دی نو حدیث څه معلومه شوه دغه رنګې دا پیریان چې سیک په نوم حملې کوي په پیغمبر او هغه ذمهداري الله نشته والله یعصمک من الناس د انسانانو په حکم کې جنات او دویم د پیغمبر موجودان دې معلومه شو او دریم شیطان په مختلفو شکلونو راځي دا دې معلومه شو دا پیریان په مختلفو شکلون او پیریانو کې مخاوبه د مدد د عفریت را ورډېرې خبرې معلومې شوې لږې نه واوې راته ته ویم یو مې څومې مولانا صاحب د پیغمبر معجزه شوې دویم څه معلومه شوه چې شیطان په شکل دا جني په شکل د انسان په مختلفو شکلونو راځي وجود د جناتو د معلوم شو سره او په جناتو کې عفریت مشته پنځه او شپږم څه شو جمعه ستنې پورې تړل اقتصادي شو د مناسبت دره اسیر شو نو غریب د قیاس دا او بل د زمانو مشوا چې جنې مونږ یو بیا په شکل نشي بدلول چې کو دا بیا نشي بدلول حتی تنظروا بل د پیغمبر مبارک توازن د معلومه شو إبراهيم يقول إذا سليمان عليه السلام قال ضرب نصيحة باب الاغتسال إلى السماوات الأسير أيضا في المسجد وكان شريح يأمر الغريم أن يغتسل على سبيل لا هو يغتسل كما أنا الأسير يربط في المسجد دوباره وجه نو وقتی صراحة ذکر کر اسے طبعا ذکر کر وقتی لا مسئلہ سے ذکر کر صراحة اسے ذکر کر طبعا واغتسال اذا اسلم الذين سمعوا من مولانا سے لما په کې د تاسو دغه غرض د امام بخاری او بل مسله د ما ځینی مخکې ویل چې مشرک او کافر جماعت ته داخلي دي شي وکړه یاد د مالک سے پلید مطلقاً نشي داخلي او شافعي سے سوي وې دي دوه مسجدونو ته نشي داخلي دي نور ته داخلي دي شي او زمون پولیس ټول ته مطلقاً داخلي شي او کته چې حدیث کې قرآن ما كانوا يدخلوها
أزمات دليل والبصير زي لك إلا خائفين أو كتبت مفرد المشركان بعد عامي هذا أغا على سبيل الاستعلاء إذا كان غلبه دور بسيشا نود غلط دقة لكواري اختصار إذا أسلم سمعت جماعت के लिए غير مسلم وجماعت के लिए تادي تم بارشو غير مسلم جماعت के लिए मुझे क्यों माना शो أو دا شكل بيا كل الأمر نقاط جماعت के लिए موجود ديشي أو بل ربط لا أسير أيضا في المسجد نو على معني وبل فرق كده وإما كي أغا أسير تيونو أغا جني أسيرو أو دا أسير إنسان أسير ده تدعو الفرق تدعو دارين أسير فرقا ده وكان حرية يأمر الغريب أن يحبس إلى سائر المسجد قال ذلك يقولون بس خير بحر كيفو اتفاق لبدي اختلاف بين تجارته. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال حدثنا الليث قال حدثني سعيد بن ابي سعيد انه سمع ابا هريره رضي الله تعالى عنه وعنهم قال بعث النبي صلى الله عليه وسلم خيرا قبل نجد فجاء برجل نجد تربتا نجد نوير ممكن تردائرا تقول كما قال يلا قال قبل نجد فجاء برجل من بني حنيفه يقال له ثمامه فرمته بسارية من سوار المسجد فخرج إليه النبي صلى الله عليه وسلم فقال أطلقوا ثمامة فانطلق إلى نخل قريب من المسجد فاغتسل ثم ذهب. حديث تداوي شبه لو كان لك شبه دي أول تعالى دولة رابط فجلس ساري كي بدل لا شيء واجبا ودي أول تعالى استلف ورسول الله مبارك فرار إلى خارج مسجد بما عندك يا سوما شبه نقول هذاك مشرك أو كافر تجمع سلم بورك تابع. يا ده سامنا. بربا أو دي وقت لا لمبلي ندي. دي وقت لا لمبلي ندي. نو كافر تابع. أو كتبه كافر هو بجنوب كجمع تنا داخلي جماعة فطرة الإنسان ده تقاضى كي الإنسان ده جنابه تناسى. بدي منيت إحرام تابع وعمري لرواه. ثم دخل المسجد فقال أشهد أن لا إله إلا الله وأن محمدا رسول الله. باب الخيمة في المسجد المرضى وبينهم. قال ما خبر أخلاق في البشير إذا الجمعة كما يسألك. وبه قال حدثنا زكريا بن يحيى قال حدثنا عبد الله بن نمير قال حدثنا هشام عن أبيه عن عائشة رضي الله تعالى عنها وعنه قالت أصيب سعد يوم الخندق في الفتح وضرب النبي صلى الله عليه وسلم خيمة في المسجد ليعوده من قريب فلم يروهم. ولا يود الصحابة ولا ركم ولا فخيمة فمسجد كذا بنو غفار يوم الخيمة وهم إلا الدم يسيل إليهم فقالوا يا أهل الخيمة ما هذا الذي يأتينا من قبلكم فإذا سألوا يغدو جرحه دما فمات منها. قالوا إدخال البعير في المسجد من بيته. كذا البعير الجمعة كما يسمون هذا. أخذ معنا كفود الجمعة كما يسأل معنا وعقيك بمكان مراد. بيت الله نكير كافر كان يخلقه بمنظم تو فوقان بيت توحكم كو نجدوا بقاري سبروان لشتا والبسيشان. وقال ابن عباس رضي الله تعالى عنهما ضرب النبي صلى الله عليه وسلم على بعيره. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال الذين يتوكوا أغتاش فروق توكل خلقنا شاءك وجاءت ضررني شرا. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال أخبرنا مالك عن محمد بن عبد الرحمن بن نوفل عن عروة بن زبير عن زينب بنت أبي سلمة عن أم سلمة رضي الله تعالى عنها وعنهم قالت شكوت إلى رسول الله صلى الله عليه وسلم أني أشتكي قالت بي من وراء الناس وأنت راكبة فذبت ورسول الله أو جماعة وشاتك سك خير ورسول الله صلى الله عليه وسلم غير مختصر الطواف شاتك يصلي إلى جنب البيت يقرأ بالطول والكتاب المذكور. باب وبه قال حدثنا محمد بن المثنى قال حدثنا معاذ بن هشام قال حدثني أبي عن قتادة قال حدثنا أنس رضي الله تعالى عنه. باب المكث في المسجد بعد الصلاة. مكث في المسجد بعد الصلاة. أن رجلين من أصحاب النبي صلى الله عليه وسلم تأخير في المسجد في الليلة المظلمة. ما قلت لهم تفصيلات بيه. مكث في الصلاة في المسجد
بعد الصلاة تأخير في المسجد في الليلة المظلمة ولم نقول شيء بركة التأخير في المسجد بركة التأخير في المسجد شرطي خرج من عند النبي صلى الله عليه وسلم أحدهما عباد بن بشر وأحسن ثانيه سيد بن حضير في ليلة مظلمة حضور الفاتح نروس نخلق تجد جمعة مسجد وطن أو دوار مثل المصباحين يضيئان بين أيديهما ما شاء الله دوار يوم تكونين عناتنا فشان المصباحين لكن في كنا دوار الفارشة فلما افترقا يوم على شبه الفبل نصوار مع كل واحد منهما واحد حتى أتى ترجمات के नाम से फजीलत करामत सहाबा दाते मालूम शुशाबते باب الخوف والممر في المسجد أو خوف ممر في المسجد ممر या مصدری में मिले जा नसमा दलल أو خا أو ممر مصدری में मिले الذكر خبر أو يظهر في مكان كوا زيادة تيريدا أنا كما خبر بين إذا كما يأتي زمون فجومات كتيريدا ممنوع أنا كما تشوف الشباب وبه قال حدثنا محمد بن سنان قال حدثنا بليح قال حدثنا أبو النضر عن عبيد بن حنين وعن مسلم بن سعيد عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه قال خطب النبي صلى الله عليه وسلم فقال إن الله سبحانه خير عبدا بين الدنيا وبين ما عنده رسول الله مبارك فاختار ما عند الله فبكى أبو بكر رضي الله تعالى عنه فقلت في نفسي ما يبكيك هذا الشيخ قال لا يبدل خيارك بين الدنيا وبين ما عنده ندي ولجاري وبدل فاختار ما عند الله ندي ولجاري نبي النبي عليه السلام هو العبد أبو بكر من آلامه قال يا أبا بكر لا تبكي إن أهم الناس علي بصحبتي ومالي أبو بكر إحسان كون کو دخل كنا فما صحبت بلکہ فمال کے ابو بکر ہجرت صحبت رسول اور طول مالي حضور پاک کا ورکا او یو ځای تمنا وکړه وی بیا ورما می پړه پاتې ادا د زما د عجیب پیغمبر مبارک خپل کې وکړه لکه بد خپل کې د پیدا مشورې او پیدا سوچ نه لاس د نګی کنه دغه زما جیب تر ورپسې شو ولو كنت متخذا من أمتي خليلا لاتخذت أبا بكر خليلا مودة ومحبة عام دي وخلت خاص دي مودة ومحبة صدق خلت أغتي في خلل القلب في دابل جاسرني يوم كسري أغتي جاسر فكر دي الله سر اطلاقي بيوم الكيدي ورخاء والبسيشة ولكن أخوة الإسلام وأمته لا يبقين في المسجد باب إلا صدق إلا باب أبي بكر وبه قال حدثنا عبد الله بن محمد الجوفي قال اتخذني خليلا كما اتخذ إبراهيم خليلا نو اسلام مدد باقي دی بات نہیں په مسجد کې او باب مگر بند شي مگر باب د ابوبکر د باب نه او خام مراد ده سدي مراد دي ورکوټه دروازه لکه زموږ د دارالحدیث علی په دروازه خوفات هغه ته باب دي تسوي لیکيږي راکا تاکي پورو طرف ته چې د خوف یا خبر دروازه دغه د خوف ویلي غرض امام بخاری معلوم شو خدا خوف په کم ځای کې مولانا وایي کنه هغه حساب كما غير المختصة للصلاة تاريخ مرور كلش والبسيطة وبه قال حدثنا عبد الله بن محمد الجوفي قال حدثنا أبو بكر قال حدثنا أبي قال سمعت يعلى بن حكيم عن عكرمة عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم قال خرج رسول الله صلى الله عليه وسلم في مرضه الذي مات فيه عاصما نفسه بخلقة فقعد على المنبر فحمد الله وأثنى عليه ثم قال إنه ليس من الناس أحد أمن علي في نفسه وماله من أبي بكر بن أبي قحافة ولو كنت متخذا من الناس خليلا لاتخذت أبا بكر خليلا ولكن خلة الإسلام أفضل صدوا عني كل خوفة في هذا المسجد غير خوفة أبي بكر. يوم أمر وفاة رسول الله مبارك تعالى وخلافة أبو بكر إشارة شو يوم داشوا أو بهم تسمعوا مشهد أبو بكر فضيلة تمتمالوا شو او بل خلت پیغمبر صرف الله سره او الله مرسل او مودت دا ټول سره دی ابو بکر سره دوه پسې اشاره باب الابواب والغلق للكعبة والمساجد. امام بخاری معلوم کوي مناسبات واضح حقیقه د مساجد او ابواب غرض یې سره غرض دا چې یو وهم را دي ځان کوي وهم سره
कुरान के आयत के वमन अज़म मिम्मन मनाअ मसाजिद अल्लाह अन युज़कर फ़ीहा इस्मुहु वसा अगेन मालूमे जुमात का दरवाजा और जरंदा और जंजीर न जोड़े वले लकत खलक मने के कीदी जदा वक्त सुकराशी और मुस्के इबादत की तिलावत के तशबीह सुकराशी अब तो तखरीब द मस्जिद कोला उसाता जार के सुकराशी होना देशी मैं इमाम बुखारी हुई के ना करे आगा जुदा शेर उदा जुदा शेर कि जुमात का जरंदा है जंजीर वतावे चाबियाने ला हिकमत तवजेना चे हिफाजत द मस्जिद निर्दात मसस्ता है और मन अज़म मिमन अगदाली कि मुसलमान इबादत द पके न करे अगर मक्की मुशरिकान कि मुसलमानान द बैतुल्लाह न होस्तर और ने करे खावत तो दिन सब गलत है इमाम बुखारी से जो कि दरवाजा चाबियाने जंदे द मसलहत और हिफाजत द पर जायज थी ता पमन अज़म लान देना रजी न कोई शे दरवाजे जंदे गुंजाने द हिफाजत और मसलहत न पर सदी जायज थी मन अज़म लान देना रजी जुमात को लोग प्रेरणा चीज़ स्पीड यार आलिमुनार सदरा खला किया उसे गलत बोलन सा पता थी कि बबल दे दालिमान न बोलती को जुमात बोलती दोबारा जुल्म हम करे दे लो कि कुरान शरीफ ने के खौदली दी बागे खतली दी और बला पे कुछ करे तो जुमात ना सामान न ले मदा जायज नहीं और अबवाब दरवाजे और गलत जंदे फिर काबते वल मसाजिद काबे खास का द काबे नबी के लिए कियास बनों जुमात न कही रज़ के रा तामीन बाद तखसीस होगा हां قال أبو عبد الله وقال عبد الله بن محمد حدثنا سفيان عن ابن جريج قال قال ابن أبي مليكة يا عبد الملك لو رأيت مساجد ابن عباس जुमातुन और दारी दरवाजे की दलील अजीबा को बिन अब्दुल मलिक इब्न मरवान था इब्न अब्बास दादे पर जुमातुन जो खड़े और दरवाजों से जलते वाले और चाबियां ने मुतवली लवर खड़े इधर शबीर जलता कवा दरवाजे को लावा हां जाती दा मौकूफ थे इब्न अब्बास थे तर्जुमा के बाद के खुद मौकूफ में हुई शाबाजी और ये कहा हदसना अबू नुमान व क़ुतैबह बन सईद قال हदसना अहमद बन ज़ैद बन अय्यूब عن عمرو بن ابن عمر رضي الله تعالى عنهما أن النبي صلى الله عليه وسلم قدم مكة ودعا عثمان بن طلحة شكر بيت الله تروجي ولا ففتح الباب داخل في النبي صلى الله عليه وسلم بلال وأسامة وعثمان بن طلحة ثم أغلق الباب لمناسبة الدباب دروازة اشتروا جلد إقرأ فلبث فيه ساعة ثم خرجوا قال ابن عمر فبدأت سقطت من عثمان بن بلالنا فقال صلى فيه فقلت في أي فقال بين الأسطوانتين قال عمر فذهب علي أن أسأل عثمان ذا خبر عظم علي مني بسوء كريدي كمل لك دورة كاتل أغيرني فقول ذا أو شافيات في آيات نازل شو إن الله يقولكم أن تؤدوا الأمانات إلى أهلها وشافيات يغيرون فذلك در بيت الله دروازه شافيات نساء يشكرنا نقبل نور جمعة قياس خير class او حدیث نړۍ خبرې معلومه شوې یو ولدا معلومه شوې چې بیت الله ته حضور فرض نه شوی او دویم سره بیت الله کې منځ کړي دا مسله پر راشي کې اختلاف قائمو پکې دراوش او دوه راکاته کړي ښا ورپسې شاه وقتی مشرک تړلو او دلته دخول دی وقتی خاصه خبره او دلته څه لکه عامه بس مالا طویلی دو بیم در تاویما زمان کو احمد ابن حنبل منیر ہر جمعات تا مشرک کافر داخلی دیش یاد شو تا مالک سے پلید دیا و تم جائز نده اور دا شافی سے پلید مان دے دا دو جمعاتون تا داخل من دی نورو تا جائز اور دون تفسیر مابیلی دے دوفر پسیشا باب دخول المشرك في المسجد وبه قال حدثنا قتيبة قال حدثنا ليس عن سعيد بن أبي سعيد أنه سمع أبا هريرة رضي الله تعالى عنه عنهم يقول بعث رسول الله صلى الله عليه وسلم خير قبل المسجد فجاء برجل من بني حنيفة يقال له ثمامة بن مطهر فربطوه بسارية من سواء المسجد أو كتب إنما المشركون نجاسة اعتقادية ولي كتابية هم نجاسة لو نكاح وسر جائزة متاجعة وسر يا ده خبرك والله القسيمة باب رفع صوت في المسجد رفع الصوت في مسجد كده دين دفع جائز دي او ده دنيا دفع ممنوع دي شباب وبه قال حدثنا علي بن عبد الله بن جعفر بن نجيح
المديني قال حدثنا يحيى بن سعيد القتان قال حدثنا جعيد بن عبد الرحمن قال حدثني يزيد بن حصيفة عن سائر بن يزيد قال كنت قائما في المسجد وحصلني رجل فنظرت إليه فإذا عمر بن الخطاب رضي الله تعالى عنه. كان المجتمع نظر में उनको पता लगा عمر وقال اذهب فأتني بهذين الرجل صلاحنا فجئته بهما وقال ممن أنتم يا من أين لك مسافر قال من أهل الطائف ولو كنتما من أهل البلد في مدينة الإكرام مهدي ما بدل من كره ترفعان أصواتكما في مسجد رسول الله صلى الله عليه وسلم جمعة के मनाने लगे वहाँ पर जुमात के बदले चौड़ा मानस और उलमा ने की जिस कलाम मुबाह या उलुल हसनात वमज़ीद अगर गुनाह और बदले चौड़ा मदीना को समाज मशवा यो खुदा के मस्जिद नबवी के माता तवील उमर में एहतराम रसूलुल्लाह मुबारक توفات نفسهم تاسدي لك فحياتي جمع احترام مسجد النور مسجد هم और अबू रफाक जुमात के बिल्कुल ममनू थे शाबाश وبه قال حدثنا محمد بن صالح قال حدثنا ابن وهب قال اخبرني يونس بن يزيد عن ابن شهاب قال حدثنا बड़े हदीस से एतराज थे विदा हदीस तर्जुमा कुलबाब के फकार वले लकदा मौकूफ दा मारते सजेरे मतलब कुलबाब के लिए मौकूफ विदा हुक्म मरफू दे रखा فأنا حكم مرفوع كأرسي وموقوف روايات دي مكتب ذكر ذكر गए तो गिरी से तर्जुमा कुलबाब है सही और حدثنا रिपोर्टिंग का पार्टी मिली का खबर खलास पर बस एक قال حدثني عبد الله بن كعب قال حدثني عبد الله بن كعب بن مالك عن كعب بن مالك اخبره انه لقد بن ابي حضرة كان له عليه بعهد رسول الله عليه بدي ابن ابي حضرة عبد الله مهاجر في المسجد فارتفعت اصواتهما حتى سمعها رسول الله صلى الله عليه وسلم وهو في بيته فخرج اليهما رسول الله صلى الله عليه وسلم حتى كشف ستر حجرته ونادى كعب بن مالك فقال يا كعب فقال لبيك يا رسول الله صلى الله عليه وسلم فاشار بيده ان دع شطرا من دينك قال كعب قد فعلت يا رسول الله صلى الله عليه وسلم قال رسول الله صلى الله عليه وسلم نقول هذا أواز قانون ذكره في غمار والمسألة ختمة أو دوام دي المسألة اللي معلوم شيء لمطالبة مديون كل شيء وبشري بنا وبشت أواز مكوا يبي هذا بير نشي نقيامات بنا مكيودا لتوقعات الأصوات في المساجد دور مناسبة باب الحلق والجلوس في المسجد كل حلقي جوړول او جلوس یو جمعي پرد په حلقې نه جوړه خلک ډېری چې خلکو ته ناس تاسو شي حلقه کې هو دې میاشتې خالی پاتې کېږي شابه وبه قال حدثنا مسدد قال حدثنا بشر بن فضل عن عبيد الله عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنه قال سأل رجل النبي صلى الله عليه وسلم وهو على المنبر ما ترى في صلاة الليل قال مثنى مثنى فإذا خشي أحدكم الصبح صلى واحدة نصلى واحدة يوم ركعت ديوتي فأو ترت وتر بقي يوم ركعت دبر ما صلى هذا نودي की तफसील ली तो तवज्जो कर ले देना ये मसला सब यौम रकात वतर हम सवाय हम द यौम नहीं उठाए हम वी राया और माह के शुक्र जुल दा ورد قرينه صلى واحدة يودي فأو ترت وتر بقي يوم دبر ما صلى نو ما صلى بکل وتر دې کلاغي جوسي کلاغي جلني دې جوسي کدا نه مونږ یو باغله وتر دې ابو شوف عوض اليوم کلاغي جوسي نو ما صلى وتر کینو تفصیل به کوم ان شاء الله وانه كان يقول لي ان اخر صلاتكم بالليل وتر امر استحبابي ذکر پیغمبر مبارک خپل پاولش پکې وتر کړی او صحابه وکړي ذکر نبی رسول الله عمل به امر استحبابي حدیث لري خبره معلومه شوه یو دا چې صلات الليل مسنا دوه به بهتر دي او ولې کی تفصیل کوم دی امام ابو حنیفه رحمۃ اللہ علیہ اختلاف دی هغه شپې د متصرف او د افضلیت قائم خدا خپل باب کې راځي بل د زمانو مشوا چې بل اخرت کې وکړه دا معلوم مستحب دي او بل څه هغه جلوس په مسجد کې ثابت شو پیغمبر مبارک دا خبره کوله خلک ناس ته او حلقه کړه معلوم مشوا د دې کې نشته او بل روایت کې دا چې
سأل رجل أن طوال المنبر والناس حوله متحلقين من رواية الإشتاق نجومات الناس أو حلقات أو الذين خبره لا تدري معلوم الشباب. وبه قال حدثنا أبو النعمان قال حدثنا حماد بن زيد عن أيوب عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم أن رجلا جاء إلى النبي صلى الله عليه وسلم وهو يخطب فقال كيف صلاة الليل؟ فقال مثنى فإذا خشيت الصبح فأوتر بواحدة توتره لك. الإمام سيدي بلا ما لكن مثنى أروي هر دو پس شبه هر دو پس قیدا اگر سلور افضلیت قائل مثنى سمانا کی کیا بچے یہ ہر دو پس قیدا عموم صاحبه او ائمه ثلاثه الذي قائل الدنا وفيو سلام مولك المطابقين قول صاحبين وخير دلته مني كتفصيل بيراش فيها. وقال الوليد بن كثير واحدة توتره لك ما قد صليت توتره ما قد صليت سمعنا کی کیا جوڑے گی مولانا صاحب دا کو تیرا نہیں کیا اذا لمح کی جزء کر دے. ہاں وقال الوليد بن كثير حدثني عبيد الله بن عبد الله ان ابن عمر رضي الله تعالى عنهما وعنهم حدثهم ان رجلا نادى النبي صلى الله عليه وسلم وهو في المسجد. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك عن اسحاق بن عبد الله بن ابي طلحه ان ابا مرة مولى اخي بن ابي طالب اخبره ان ابي واقد الليثي رضي الله تعالى عنه قال بينما رسول الله صلى الله عليه وسلم في المسجد فاقبل نفر ثلاثة فاقبل اثنان الى رسول الله صلى الله عليه وسلم وتاب واحد فاما احدهما فرأى خلة من حلقه. مناسبة شو هم حلقنا او هم جلوس في المسجد الذي نفر على تكون فجلس واما الاخر وجلس خلفه واما الاخر فاقبل دائما فلما فرغ رسول الله صلى الله عليه وسلم قال الا اخبركم عن النفر الثلاثة اما احدهم فاوى الى الله فاواه الله واما الاخر فاستمع الله منه واما الاخر فاعرض الله عنه. باب الاستغفار في المسجد. نو کی مسئلہ تیرا اصل ملاقات تو بولے استغفار طول اسلام مولانا کو کیا اذا خپيو بالواحد سے واجب پھر خلیل ودا ہے بندہ اور واجب جائے او کذا کا شرابن لگی ودل تقوا واجب تمام بعد خلق دا سفر امر کی راہ پہ بلا کو دے پاس اور واجب تمام نو دی ولے تاریخ بلکنا واجب اکثر عورت کا او حسن کا عورت کا عورت ساتھ کرے مدام محدود تكفير اوالي وقبل جائز دي تابع تطبيق درته. وبه قال حدثنا عبد الله بن مسلمة عن مالك عن ابن شهاب عن خالد بن تميم عن ابي رضي الله تعالى عنه وعنه انه راى رسول الله صلى الله عليه وسلم مستلقيا في المسجد واضعا احدى رجليه على الاخرى. عن ابن شهاب عن سعيد بن المسيب كان عمر وعثمان رضي الله تعالى عنهما يفعلان ذلك. باب المسجد يكون في الطريق من غير ذلك. बिल्कुल जायज थे लेकिन पता से तरीका के खल को ज़रूरत की लाभ है या सा ममलूक ज़मीन लगा पकड़ा अंदर जोड़ के मैंने ज़रूर इन बिन्नास वल्ला वही भी बड़ी जुमा जोड़ा हुआ وبه قال بجواله قال الحسن وأيوب ومالك كل طريقة يجمع ولا. وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا ليس عن عقيل عن ابن شهاب قال أخبرني عروة بن الزبير أن عائشة رضي الله تعالى عنها وعنه زوج النبي صلى الله عليه وسلم قالت لم أعقل أبوي إلا وهما يدينان الدين ولم يقرا. دين کوئی شوی مگر پتا سے حال کے لیے دینان دین اسلام دین یعنی اسلام عقلی مامو اوقات کو کفر نہ دی جائے. ولم يمر علينا يوم الا ياتينا فيه رسول الله صلى الله عليه وسلم فإنها بكرة وعشية. دين مسائل معلومات يو عائشة صديقة كم وقت مور اوقات كفر ندي او عائشة مور اوقات قيدان في الاسلام زمان او بدا في عمر محمد زمان او بكرة وعشية معناها استغفار وصلاة. ثم بدا ذلك ابو بكر تفقد مسجدا ببناء داره تفقد پور بناء کولاو زیاده او د دې مسجد نه مسجد مصطلح نه مراد مناسب نماز دې یو دل کاله خلک جوړ کړي دی ولې د خلکو مخکې جوړاو چې خلک عبادت وکړي
قراءت د مطلب ریا او سنت نو خلق دا اسلام زماوي خورشي خبرې وکړي دا و دا کوم دین دی دا کوم اسلام ضرور بلدي خلکو کې وي وکړي چې دې په واقع او قرآن د مناسبت جمعه یا تدرسو ويقف جودير وتخذ المشركان وابنائهم تعجب بكم ومنذر بكم ابو بكر رجل بكاء ولا يملك عينيه فاستربوا قابلهم اذا قرأ القرآن نقول يا ربي خبر اشراف القرآن المشركان دي اذا هم بشي مقصود نشي يا دري لك نو قصه راځي غالبا یا دې څه دی غالبا نو بیا بهر کې دا وګړه کې صدا د بیا بخاری کې ثاني کې روان سره ته ویل ولې نه سمجھږي چې دا عمر کرنا دې دې معلوم نشو بل دا بنا سره موږ او جمعه جوړول دا ډول خبرې ته معلوم نشوي جهل قرآن ذکر تا شابه باب الصلاة ته لګاو من غیر ضرر بدنا خلق ضرر بني لا ضرر ولا ضرر في الاسلام بل ذکر باب الصلاة في مسجد سور وصلى ابن عون في مسجد في دار والمناسبات واضحة لكتاب المساجد سر غرض السر نانويكا رسول الله مبارك فرمائي خير البقاع مساجدها وشرها أسواقها أيها حديث مرياتك خير البقاع مساجدها ولذا لا ذكر فيه وكان في اعتبار الغالب ذكر مسجد العرب والإشتاق وشرها أسواقها لا في اعتبار الغالب ذكر دوكي سودا قصدي कि कसमों पढ़ लिखी दारों में लिखी बाद में सब आधा आरे पाने मालूम तो स्वादा की जुमात का दागे के जोड़े बाजार के ذكر हमारा बुखार इमाम बुखारी ने ना जुमात जोड़ा बोले से जुमात ने जो का अलग पाठ जो कर बेहतर जो कर बाजारान बकने मुस्काई बाजारान बकने मुस्काई वसवला इब्न उमर في مسجد في دار يقع عليه منبع او بقول کې متوغه لري بازار کې جوړول شي علي شابه کنه او بقول کې جوړول شي دا بازار هغه قسمه دي یو مجلس مصطلح عرفي جمعه لکه د موږ بازارونو کې دي او یو داس یو چې پوتره جوړه چې دې په خپل نفل کوي او کله ضرورت راشي انفرادي منځ او کور کې دا دویم دي الله اکبر جمعه کې څو شو یو دا متعارف جمعه وقفي چې ثواب یو په پینځي یو په ویشته هغه جمعه څنګه د مبارک دي او یو د مسجد سوق تکم یو مراد دي هغه په دکان کې یو خاص دی جوړ کړی چې ګام کې پکې نه پړي سنت پکې او په کور کې تدبیر د جمعه ته راغلو بیناري ورپسې اشاره وبه قال حدثنا مسدد قال حدثنا ابو عامر عن الاشعري عن صالح عن ابي هريره رضي الله تعالى عنه وعن النبي صلى الله عليه وسلم قال صلاه الجميع تزيد على صلاته في بيته الجميع زيادة ومنزل في بيتي وصلاة في سوقي 25 درجة فهي بخبر فتاو لگے کہ بسوق کی مسکو لے سکتا کہ مسکے نالی کا مسجد کو جائے سکتا اور بکور کے اور فرض دی مولانا فرض او کہتے ہیں کہ لا صلاة جار المسجد الا في المسجد اغم جعل الناقص بمنزلة معلوم اذا ناقص ثواب في تغيير اشكال تغيير اشكال سے یہ ځکه نو کولای شي په کور کې او خپل جمعه په څوک کې د مناسبت جواب وإنا یا بعد جمعه ته دی هغه کې مشاقات ډېرې علي شابه فإنا حرم إلى توضأ فأحسن الوضوء وأتم لدلائل إلى صلاة لم يكن حصلا إلا رفعه الله بها درجة أو حق عنه بها خلفية حتى يدخل المسجد وإذا دخل المسجد كان في صلاة ما كان وتصلي الملائكة عليه على في مجلس الذي يصلي فيه اللهم اغفر له اللهم ارحمه ما لم يحدث فيه او قدر ذاتي او قسمت نگي حديث نبي خبر معلوم شوي يوم صلاه منفرد صحيح دي صلاه منفرد صحيح دي او كتب خلاف صلاه رجال المسجد قال الناس بمنزله الجماعه خبر خاصه دیر سمال مجوا بازار کے جمعہ یعنی اللہ دیر قسم جمعہ میں اور اس کی خوشات کی شتاہ جوڑ او پا دیر قسم بھی یہ کنا جائے سجدہ او پا قول کی ذات معلوم او سلورم جمع نموز فضیلت ثابت بلکہ کی اویش جاتا تطبیق پا کم سبا جاوا بلکہ وہ غزا
यो दे किसी बंदे की बाद हजरत विदा जमात पढ़ते जमात जड़ी नबूविश लगे जमात कम दिनो वेब्स विदा दा रिवायो लरमानी के साथ जुमात से नबूवी तो कदर चलते हैं और बाद हजरत कोई विदा इखलास से ताल्लुक है तो खुशू खुद इखलास ले नबूवी तो कदमो और सुखी महकने हुक्म पीती तो रुस्त वाले साल को नोविश तो सर पसेशा बंदा मालूम शवा जवदा सुले का और कोर का ताबेदार जुमा के कोई को बंदे मालूम शवा वयो कदर गुना लगी को मंदा बुलंदी बंदे मालूम शवा कि मंदा इस्तेदार के पमम दा हुक्म ना मुस्तली के बंदे मालूम शवा कि जुमा के इस्तेदार पूरे जमा के मसला जे तेरा शवा जुलूस पुलिस बंदे मालूम शवा फरिश्ते दुआ करने बंदे मालूम शवा कि कोशिश को जिदार पर की जरूरत नहीं बियार फरिश्तों दुआ खत्म ही अरे मौलाना तकरशा बाबू तस्बीह के असवाब के मस्जिद और गैरी जुमा के कुत्ता के दाखिल कवल तस्बीह नो असल की जो रिवायत शरह बेका إذا ذهب أحدكم إلى المسجد فلا يشبكن بين يديه. سمعوا؟ إذا ذهب أحدكم إذا ذهب أحدكم إلى المسجد فلا يشبكن بين يديه. جماعة الذين تشبك مكوا. فذاك حكم زمان ذكر وإلى منزل. جماعة الذين تشبك من شبلا ركي. سبب جماعة كمقدر جولا محبوب. منزل دې نو قلاره کې تشبیه منه دي په حکم دا منزل کې منتظر د من په حکم نو جمعه کې هم ته منتظر نو په طریقه وړاندې امام بخاری وایي چې نه یا په هغه حدیث په شرط امام بخاری برابر نه لیکن دا خپل جواب وکړ هغه بلا ضرورت ده دا ضرورت هغه څه نه لکه بلا ضرورت اولی تشبیه خلک کوي تاسو مانته देखो सर सुस्ती पे है शरीयत हुई कि अवदा इस्तेमाल जो लटोल अंदाजों में देखिए अब तक पैदा जिमुस खस्ता हो गए देखिए सुस्ती पैदा की और बेहदा इदारा हवाले ना तो हुक्मन मान देने के रवाने ऊपर और बेहदा जिब्रील जिक्र वक्त के तो मान के ऊपर दिला चाहिए तस्बीह व सलाम का दौलत पसेशा وبه قال حدثنا حامد بن مساجد واضحة جائز للضرورة بضرورة معنا شبه عن بشر قال حدثنا عاصم قال حدثنا باقر عن أبي عن ابن عمر أو ابن عمرو رضي الله تعالى عنه قال شبك النبي صلى الله عليه وسلم أصابعه وقال عاصم بن علي قال حدثنا عاصم بن محمد قال سمعت هذا الحديث من أبي فقومه لوحده وإذا حديث لا نوريد للعاصم ويرى الواقع واسطة كذا كذا كل يوم أغلى تقوى ما برابر كه هذا بيجي كنا بربسيطة قال سمعت أبي ويقول قال عبد الله بن عمرو قال رسول الله صلى الله عليه وسلم يا عبد الله بن عمرو كيف بك إذا بقيت في هذه بعد الناس يقول مبارك بكر ورقال يا بس هذا كان وردا المنافقين والكافرين والفاسقين والبشارة وبه قال حدثنا خالد بن يحيى قال حدثنا سفيان عن أبي هريرة عن أبي هريرة بن عبد الله بن أبي هريرة عن أبيه عن أبي موسى رضي الله تعالى عنه وعنهم عن النبي صلى الله عليه وسلم قال إن المؤمن للمؤمن كالبنيان يشد بعضه بعضا شبك بين أصابعه لا متعاون الطريقة है कि मुसलमान देता है कि मुसलमान लगा को यो बता क्या कुदरी क्या बते وبه قال حدثنا إسحاق قال حدثنا ابن سفيان قال يشد ينبغي أن يكون المؤمن للمؤمن وبه قال حدثنا إسحاق قال حدثنا ابن سفيان قال أخبرنا محمد عن ابن سيرين عن أبي هريرة رضي الله تعالى عنه وعنه قال صلى بنا رسول الله صلى الله عليه وسلم إحدى صلوات زوال نفس الساقي نماز بخيل ما ذكر قال ابن سيرين فسمى أبو هريرة ولكن نسيت أنا قال فصلى بنا ركعتين ثم سلم وقام إلى خشبة Rasulullah Mubarak berkata buat karena wazman. Okey, Allah yumna wa yusra mata buat tasbih. Begini.
او قد ایمن فظهر الكف تركه داسې ووضع يده اليمنى فيترى التشبيه بين اصابعه وخط اليمن فظهر الكف يترى لا مصاب یا په دې قسم چې موږ کې دې روته او شکل او یا د سوجنا وصور دی وجه مسلم مطهرا مسلم طهارا وخرجت سرعان ترورجل دي خلق توبة الأبواب المنطقة فقالوا قتلت الصلاة وفي قوم أبو بكر وعمر فغابا ويريد الحضور الفاطمة أن يكلمات خبر الحضور الفاطمة وصوا يودي كريدا فقوم كي وصلوا فلا كيسول تفسير براشقة ظلدين وتوي قال يا أخوة النسيد قتلت الصلاة فقال لم أنسى ولم تخسر فتوي يوم شبدي كان في غمر مبارك نصب العلم مطابق فقال يا ذوي كما يقول الامر كما يقول باليدين بنعم فتقدم فصلى ما ترك ثم سلم ثم كبر وسجد مثل السجود وتر ثم رفع راسه وكبر ثم كبر بمسجدات الى سجد الركوع وسجد مثل السجود وتر ثم رفع راسه وكبر وربما سال ثم سلم بيت الاخر ذولي بانه بيت امران من حسين قال ثم سلم وحديثنا لي خبر معلوم شوي جو تشبيه معلوم اما د تشبیه د افهام د کار او جزا مې کوي او د تشبیه د لپاره چې د تکیا وته ورستړی کړه نو باندې نو او د نور څه مسالې معلومې شوې یو نسيان رسول الله بالکل انما انا رجل انسى كما تنسى حديث وبعد يوم تصدنا لا اقول الى احكام شرعي معلوم كما بنجالو ذا قالوا خبرني اذا بيغمرنا نور المتصدق بل سمعوا في مولانا سيرو بذلك شكل وضوء الباب وصلنا ابو بكر وعمر قبل الشيء هيبت وضوء الباب بل الجمعه دروازه تساوي الجواب بس بل سمعوا مشوا دول يده يوصل الى القبر وركاوه دول يده وتبالي وتفصيل بلاش سوق الى سنه او سوق الى بلا سوق عمل سوق يسافي هذا الذي نوم تفصيل شمالين او ذلين تفصيل حكم ذات الشمالين بند سماع المشروع تصديق قول ذكرنا جيكري خبر واحد حجت ان الموضوع تصديق واضح بند سماع المشروع هذا زمانه کی مانده کی حرکات او خبر جاهل او بل سجد صف بعد السلام ثم سلم ثم كبر سجد دعاء او سجدي صاحب السلام او كتبه کې تشهود نو بل روایت کې تدا ساکت درست تشهود نه ساکت ته او ساکت هغه کې بچا انا راوش ان شاء الله بس په مولانا صاحب دې به اتفاق او دا سبا دې د مساجد د باب دې دا بلوبي وایو خان دا وګت حدیث نو په وخت راشي دا به ممکن ان شاء الله ولذي د وخت به وایو الکه استاد خو هغه د بخاری او د عبارت تاریخ ورونه دا ټول په هغه